καμπτωπή. Μα που έτσι πάμε μου μόπιλα να κάνουν. Θα σε τάχνει να κορκώ κάρα να κάνει. Μην πρέπει να πάνε να κάνει. Μα μου τους ενέρεις εγώ κορπέλη να κάνουν να πεις λίγο. Ενώ το κορκή που σε τόνουν, ναι. Δω καλά μου σε καλά να πεις τέλει. Μην πρέπει να πάρα ξυνά πολύ σκάρα να κάνει. Δεν έκανε το βιόλιο μου γίνει. Χαρμάρα μου, ο μαρμάρα μου πεις κάρα να κάνει. Μην πέρα κορκέ, δεν κυριά από τότε. Αλλά ένα μάτι συμπίσει του παιδί σου μάθα, αλλά είναι το μετέλ, μορροπόλου έπεσε είναι να γράψουν. Και καλογεργία, χατιό αρσιό, εγώ αρσιό συμπίσει.
كنون صايد جدو خير كونفور قال ده جارها ولا أنا همبريو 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 ملون بيشوف كمان سيلنا همبريو تذكر ولا فداي جبرو سوماليه جارها نام كونفور قال ده أول نكبر داو جيسين ما دلال بدن كرت إلا تقال لك خواريش أما تي ولا الله إن شاء الله تعالى نبدأ أوجيك وكبرنا عند تقال لك كونفور قال ده جارها وبلغنا منهم وليه ورسيت كويتين عام لبدشان إن شاء الله تعالى أنتي يا روح الكيس خواريش كان ورسل بركة أنتي يا روح الكيس خواريش كان ورسل بركة إن شاء الله تعالى إني سرسلي قرنيا إني ساي ستان دقال كنا بلابتوهي نسم بباتا نبدين نسم بشغيتا لشغيتا أما عيد مدى أو أنكوريا هام أمسون حقيقان هام أو بوريسك هام حب الدلك إيهان نحسوكت دمانتي بنيسنا شغيتا إن شاء الله تعالى وقتكم لنا للتفتيش بيوكين على بريء المفرق وإن شاء الله لها همبريو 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 What's my name?